اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ امید کرنا تساں سارے دوست بھرا ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسو۔ تے الحمدللہ اللہ دا شکر ہے، میں وی ٹھیک ٹھاک ہاں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تہاکوں وی خوش رکھے۔ تے اللہ دے حکم اور فضل نال پئے کرنے ہیں اڄ اپݨا مزیدار ولاگ شروع۔ اڄ تساں ݙیہدے پئے ہو، اڄ جیڑھا میں خوش کیوں تھیا کھڑاں، اڄ جیڑھا نا رات دا 4:30 وڄے جیڑھا نا آئی ہے بارش۔ تہاکوں ڄل کے ݙکھلینا، اتھاں جیڑھا ڳلیاں نا ساریاں بھریاں کھڑیاں، زبردست۔ سویر سویر نال جیڑھے اٹھے، 4:30 وڄے جیڑھے بارش تھئی ہے، ولا سویر سویر نال میں اٹھے، میں کہ ٻیلی ونڄاں ویڈیو اپلوڈ کراں، ویڈیو اپلوڈ کرݨ ڳیا نا، ٻیٹھا نا اپݨی دکان تے، ایویں ہوا آوے ٹھڈی ٹھڈی باہر، کوئی چس چ ویندی پئی ہوا۔ تے میں کہیا کیوں نہ، اڄ تقریباً ٹائم تھیندا پیا وے 10 دا، میں کہیا کیوں نہ، میں کہیا اساں اپݨا 10 وڄے اپݨا ولاگ شروع کرنے ہیں۔ تہاکوں ذرا نا میں ہݨ ڄل کے ݙکھلینا، اتھاں ڳلیاں کیویں بھریاں کھڑیاں پاݨی کے۔ لیکن او ساریاں ڳلیاں، اے ساریاں پاݨی کے بھریاں کھڑیاں۔ بس ایݙو ذرا نا صرف ہک آوݨ ونڄݨ دا رستہ بچا ہویا ہے۔ اے بارش دے حال ملن وے ݙیکھ گھنو۔ جیڑھی رات جیڑھی بارش ہئی نا، بارش دے نال نال جیڑھی ہوا ہئی نا، ہوا ہی ٻہوں زبردست ہئی۔ کیونکہ رات دے ٹائم یا نا ݙینہہ دے ٹائم آندی نا، ولا ہی ٻہوں مزہ۔ ماروے، ماروے سن۔ اچھا، میں کیڑھے ٻچے ݙیندا بھائی؟ کائنا۔ کائنا۔ ٹوپاں کائنی۔ میں کیڑھے ݙیندا بھائی؟ نر۔ کیڑھا ہے؟ عادل۔ اے وا۔ نہ پرلا۔ اے مادی ہے۔ اے نر پچھلا ہے۔ انہیں کیتے رہن ݙو نر تے جیڑھا نا میݙے کولوں ݙو مادیاں۔ میں وا سمجھی پیا میں جیڑھا نا میݙے کولوں ݙو نر مادی۔ تے ہک میݙے کولوں جیڑھا نا ݙو مادیاں تے انہیں کن ݙو ہن نر۔ ایویں نا تہاݙے کولوں ݙو نر نہیں عادل؟ انہیں کن ݙو نر، انہیں کن ہک مادی گھنساں، انہیں کوں ہک مادی ݙیساں تے انہیں کن ہک نر گھنساں۔ پچھے میݙے نر مادی تھی ویسن، انہیں دے وی نر مادی تھی ویسن۔ کیویں ملک؟ Good, good job. Job. آواز ݙیکھ انہیں دی، ہیں؟ ماشاءاللہ۔ اے تلے کوں منہ کیوں کیتی ویندن؟ اُݙے ݙیکھ۔ اے مستی چاتے پن، تلے جو منہ کیتی ویندن۔ اچھا۔ اے میݙے بھی میں تہوں کائنی کریندا، ایویں نا۔ ہݨ نر چاہندے پئے ملک، ٹینشن کیوں گھندا؟ ہاں۔ طوطے دل درے۔ طوطے ڳئے۔ طوطے ڳئے۔ اتھاں پہلے طوطے ڈھکے پر آندے ہن، طوطے ہݨ ختم تھی ڳئے، گو چا ڳئے۔ ملک توں چا ڳئیں طوطے دا؟ کہنے ہن تیݙے ہن، توں جو چا ڳئیں۔ کتنے دے وچ نہیں؟ ہاں دل۔ ایویں نہیں تاں نہیں۔ ملک کے کھرا تھی ڳئیں، مفت دا مال چا ڳئیں۔ او تاں میں موسیٰ کے پچھے میں۔ میں جیڑھا نا انہیں دے ٻئے ݙو ڳیرے وی پکڑیاں میݙے، کیونکہ ہݨ تھئے پن چار ڳیرے، تک میں ڄل کے ݙکھلینا۔ ہݨ میں پکڑیاں، میں مرے کہ میں ٻیا نر پکڑ نہیں تھو۔ چلو ٹھیک ہے، میں پکڑینا۔ نہ، میں طوطے نہیں گھندا۔ جیڑھا نا ڄل کے پکڑیندے ہیں، پکڑ کے جیڑھا نا ولا انہیں کوں ونڄ کے ݙیندے ہیں، او ولا جیڑھا نا ساکوں نر پکڑ ݙیسن۔ ہݨ جیڑھا نا میں ڄل کے ݙکھلینا، میݙے کتی کبوتر تھی ڳئن تے کینجھے ہن، ولا انہیں دے جیڑھا نا کتی ہن، تہاکوں ڄل کے ݙکھلینا، سارے کبوتر اتھے ہی ڈھکے پن۔ لیکن ہک اے ہے، ٻیا جیڑھے ہتھ تے موبائل پکڑے نا، ٻیا ہک جیڑھا نا اوں ہتھ وچ ہے۔ اے جیڑھا نا ݙوہائیں جیڑھا نا کل اوں جیڑھا نا میں انہاں دے پکڑ آیا ہمی، تے ولا جیڑھا نا انہاں کوں ݙینا، او جیڑھا نا ہݨ جیڑھا نا میکوں ݙیسن نر۔ ولا جیڑھا نا میں انہاں کوں ٻئی جیڑھا نا ہک اپݨی مادی پکڑ ݙیساں۔ جی ملک کیا آ ڳئے نہیں؟ اے تے نر ہے بھائی۔ اے چھوٹا ہی ہوئے۔ ایک نے ٻیا ہے۔ اے مادی ہے۔ ہاں، جو ہݨ میکوں اݙو پکڑے۔ ݙیکھ، وال کیویں تھی ڳئے نے۔ صرف پکڑنا جل۔ ہݨ کیڑھا ݙیندا پیا او؟ تلو والا، اتو والا۔ تلو والا۔ انہیں وچوں کیڑھا ہے پتہ نہیں۔ خیال کرے، متاں نکھتے ونڄن۔ او ہائی۔ اے۔ او آ ڳئی۔ ٹھیک ہے نا؟ ہاں، دا ٹھیک ہے۔ ڈن تھی ڳئے۔ جرلا ٻچے کاݙی ہوں پھرݨ، کافی کیتی نہیں۔ زور زیادہ نہ دے، مطلب بیٹھے۔ نر کبوتر وے جیڑھا نا میں انہاں کے گھدے می، ہݨ جیڑھا نا اینکوں ونڄ کے جیڑھا نا کھوکھے وچ چھوڑیندے ہیں۔ پھڑکدے بندے دے پر۔ اے ہݨ ایندے وال ݙیکھ گھنو کیویں تھی ڳئن سارے پر۔ پکڑی ودا میں نا پگھر دی وجہ کے نا، اے ولا ایویں تھی ویندا انہاں دا پر۔ ایشاں کر ودا اتھاں ایوں توں۔ اچھا ویور، اے جیڑھا تساں سین ݙیہدو، اے سین بݨدا پیا تقریباً 2 گھنٹے دے بعد۔ 2 گھنٹے دے بعد کیوں بݨدا پیا؟ کیونکہ میں پہلے جیڑھا نا ستا پیا رہیا، ریسٹ کیتے می، ولا ݙیہدو ہݨ جیڑھا نا دھاں دھوں کر تے فریش تھی آں۔ اچھا، تہاکوں جیڑھا نا میں ہݨ ݙساں کبوتریں دی مکمل ڈائری، کیویں گھدن تے کیا کیتے۔ پہلے جیڑھا نا میں اٻاہل وچ ہمی، تہاکوں جیڑھا نا تفصیل نال نہیں ݙسا سڳیا۔ ݙو کبوتر ہن میݙے، میں انہاں کوں سمجھ ملی نر مادیاں، او کیونکہ نر مادی نہ، او ہن ݙوہائیں مادیاں۔ انہاں دے نر تے مادی پکڑ ڳیا، انہاں دا جیڑھا نر ہے نا، او نر جیڑھا نا انہاں دا ہا چھوٹا، تے ولا جیڑھا نا میں انہاں دے پکڑ کے ولا انہاں کوں میں ݙتے می، تے ولا ہک جیڑھا نا میݙی جیڑھی کبوتری او ہی ولا ونڄ کے انہاں کوں پکڑ ݙتے می، جیڑھی میں کبوتری ݙتے می، انہاں جیڑھا نا میکوں کبوتری دے بدلے ݙتے نا میکوں ہک نر۔ ولا نر ای ݙتے نا، ہݨ ولا اتھاں ونڄ کے چھوڑ ݙتے می، ہݨ تہاکوں سمجھ آ ڳئی۔ ویور، جیڑھے میں جیڑھے کبوتر پکڑݨ ویندا پیا میں نا، جیڑھے کبوتر پکڑݨ ویندا پیا نا، میݙی ڄنگھ وچ درد پئے پئے اوں پھیرے۔ ولا جیڑھا میں ونڄ ستا نا، ولا جیڑھا ستا نا، ولا ایویں تھوڑا تھوڑا درد جیویں سمدا ڳیا، او جیویں اکھ نوٹیندی ڳیا نا، درد مٹھا تھیندا ڳیا۔ ولا جیویں اٹھاں، ولا درد شروع تھی ڳیا، ایں جا توں میں ݙکھال ڳیا نا، اے ݙیکھ گھنو، ایں جا تے درد وے، پتہ نہیں کیا وجہ ہے۔ سویل دا درد وے، اڄاں نی درد ویندا، پر دعا کرو اے جیڑھا نا ٹھیک تھی ونڄے۔ اے درد ودھدا ویندے، پتہ نہیں میرے کول تے اے جیڑھی رڳ ہے نا، رڳ ولا پا ڳئی ہے۔ تے فی الحال جیڑھا نا میں اے ولاگ دا پیا کریندا تے اینڈ، امید کراں تہاکوں ساݙا اڄ دا ولاگ چنڳا لڳا، تے اگر تہاکوں ساݙا اڄ دا ولاگ چنڳا لڳے تے چینل کوں سبسکرائب ضرور کرو۔ تے ہݨ ملسوں انشاءاللہ انجے نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔